ناخدو هاد l'exemple soit y seconde plus y est égal 1 sur le cosinus de x, 1 sur cosinus de x. Donc toujours غنديرو la solution homogène. Solution homogène, ça veut dire h y seconde plus y est égal à 0. Ok, on passe l'équation caractéristique qui est r au carré plus 1 est égal à 0. On calcule delta. Delta est égal à b au carré moins 4ac. P est égal à 0, donc avec moins 4 qui est inférieur à 0. Ok, donc moins 4 qui est inférieur à 0 غنمشيو اللي كان درسنا قبيله يعني شحال غادي ادمي une solution كي داير une solution complexe. Admet possède deux racines complexes conjuguées. Ok. Alpha a de R1. R1 est égal moins P. Okay. Moins P plus I racine moins delta sur 2A. Et R2 هو moins P moins I racine moins delta sur 2A. Donc R1 est égal B est égal à 0. Delta est égal à moins 4. خاطرنا هنا. Et si de A est égal à 2, donc كتعطيك racine تعطيك هنا I. Ok, R2 est égal à moins I. Ok, هادي في هاد اللوكا في هاد اللوكا ديالنا في هاد اللوكا ألفا est égal à 0 بيتا شحال ناخدو واحد. بيتا هي البارتي إيماجينير و ألفا البارتي ريال est égal à 0. Alors, ok. Alors, non, alors donc y0 solution particulière est égal à combien est égal كما déjà كما عندنا في الكور y هي alpha x facteur quoi fois lambda cosinus de bêta fois x plus mu sinus bêta fois x. Donc نعوضو بيتا و alpha بقيم ديالو donc y0 alpha est égal à 0 donc expression est égal à 1 donc lambda cosinus x plus i sinus x. هذا هو هذا est la solution homogène et la solution de d'abord la solution particulière. Okay. D'abord solution particulière. عندنا l'équation ديالنا ما كتكتبش على شكل الاكسبونسيال الفا اكس ديفيرون دو اكسبونسيال الفا اكس فواحد البولينوم بي دو اكس. اوكي دونك غنديرو لوزيام ميثود لا فارياسيون كونستون كون كانت عندنا هاد السكوند ميمبر كيتكتب على هاد الشكل نديرو البروميير ميثود. دابا في هاد لوكا ما كتكتبش داك الشيء دونك غنديرو لا ميثود دو فارياسيون دو كونستون دونك à l'aide ولا par la méthode à l'aide de la méthode de variation de constant. Ça veut dire quoi? La variation de constant. La constant est variable. Donc les constants هي lambda uni. Donc lambda est égal nu de lambda de x ou nu est égal nu de x. Simple. OK وغنمشيو نطبقوا هذيك اللي شفنا قبيله في الكور اللي هي شنو هي عندنا هي هذه. OK هذه صافي يعني غادي نرجع ندير لا ديريفي نتاع لامدا ولا ندير تلكو هنا y1 و y2 هما y1 و y1 هي هذه و y2 هي هذه دونك هذه y1 وهذه y2 صافي يعني صافي دابا غنمشي نطبق هذيك دونك هي لامدا بريم دو اكس فوا اش فوا y1 هي كوسينوس دو اكس بلس ني بريم دو اكس ياك فوا سينوس دو اكس y2 هي سينوس دو اكس est égal à 0. OK. Le deuxième nu prime de x fois la dérivée de cosinus اللي هي moins sinus de x plus nu prime de x la dérivée de sinus اللي هي cosinus de x est égal à g de x sur a. ياك هاي g de x sur a. g de x في هاد اللوكا ديالنا حنايا شنو هي هادي a شحال هي واحد هادي هي a est égal واحد. OK donc est égal à g de x sur a اللي هي 1 sur le cosinus de x. دابا لاحظتوا شنو عندنا هنا واحد السيستم خصنا نغيزودو هاد السيستم. لوبجيكتيف ديالي لوبجيكتيف هو نديتيرميني لوندا اكس اي نو دو اكس باش نرجع ونعوضهم. اوكي باش نرجع وغنعوضهم في لا سوليسيون بارتيكولير اللي هو y بي اي ايغال نو دو اكس. اوكي نو دو اكس كوسينوس دو اكس بلس
nu plus pardon lambda de x cosinus x plus nu de x sinus de x. هذا هو السوليسيون بارتيكول. هذا هو نطق سوليسيون بارتيكول. دونك خصني نجبد نو دو اكس ولوندا دو اكس غنجبدهم من هاد السيستم ديالنا. اوكي سي فاسيل. هاد السيستم عندنا هذا هو لين 1 وهذا لين 2. دونك غادي نفاكتوريزيو هاد لين 2 بار كوسينوس باش نمشي لهاد الكوسينوس. اوكي شنو غتعطينا؟ تبقى لنا هنايا نو دو اكس لوندا دو اكس تخلط لي هادي لوندا دو اكس بريم كوسينوس دي اكس بلس نو دو اكس بريم سينوس دي اكس ايتيغالا زيرو. اوكي هنا غنفاكتوريزيو بالكوسينوس تبقى موان lambda de x prime sinus de x fois cosinus de x plus nu prime de x cos de x au carré qui est égal à 1. Donc هذا هو اللين 1 وهذا هو اللين 2. اوكي دوزيام ميثود شنو غنديرو؟ لاحظتوا هنا غادي نديرو شنو غنديرو هنا؟ سي فاسيل غنشدو هذا غادي نملتيبليه بار كوا بار سينوس باش عطينا هنا سينوس اكس كاري وهنا كوسينوس اكس كاري ونجمعهم تبقى لي واحد ونسامبليفي هادي مع هاد. دونك لين 1 تيغال لين 1 فوا سينوس دو اكس فوا سينوس دو اكس. اوكي دونك تعطيني هنا لوندا بريم دو اكس كوسينوس دو اكس سينوس دو اكس بلس نو بريم دو اكس. اوكي سينوس دو اكس او كاري ايتيغال زيرو مون هذا ما قسناش سينوس دو اكس cosinus de x plus prime de x cos de x au carré est égal à 1. دابا هذا هو اللين 1 وهذا هو اللين 2 بحال السيستم اللي كنفتحوه وصافي بحال لو سيستم. دونك غادي نديرو باش نديرو غنشدو هاد اللين بلس هاد اللين. دونك غنديرو اللين 1 بلس اللين 2. دونك شنو عطينا غتسامبليفي هادي مع تبقى لك هادي مع هادي سينيس اكس تبقى لك هي نو دو اكس عامل كوس دو اكس او كاري بلس sin de x au carré est égal à 0 plus 1 اللي هي 1. هذه شحال كتساوي 1. donc nu de x prime est égal à 1 alors que nu de x est égal à شحال x intégral donc x. دابا جبت nu de x دابا جبت nu de x خصني نجبد لوندا دو x. اوكي غنمشيو لهنا باش نجبدو لوندا دو x فين غنمشي هنا نعوض نمشي لهاد ليكواسيون مثلا هاد ليكواسيون نمشي باغ اكزومبل هاد ليكواسيون ديالي. اوكي نمشي لهاد ليكواسيون ونعوض هنايا ني دو اكس بخيم نعوضها بخيمه ديالي. دونك الا عوضت هنايا شحال تعطي؟ دونك نمشي اون روبلاس دونك ال1 دونك شحال تعطينا هنا هي لوندا. اوكي هي لوندا بريم دو اكس كوسينوس دو اكس اون كوسينوس دو اكس بلس ني دو بريم دو اكس فوا سينوس دو اكس تيغال زيرو. نعوض هاد ني بريم نعوضها بالواحد. اوكي اكس البريميتيف ديالها اصليه ديال لا ديريفي ديال هذه هي واحد. دونك لوندا دو اكس بريم كوس دو اكس بلس سينوس دو اكس ايتيغال زيرو. دونك لوندا دو اكس شحال كتساوي هي موان سينوس دو اكس سير كوس دو اكس. الوغ لوندا دو اكس تيغال كومبيان l'intégral de sinus de moins sinus de x sur cosinus de x de x bien sûr. Donc شنو هي l'intégral ديال هذه هي ln de la valeur absolue de cosinus de x. Ok. Voilà, cosinus de x c'est une fonction paire, donc elle sera toujours positive, donc ln de cosinus de x. Ça fait. Donc هذه هي lambda de x. Alors yp شنو هي قلنا هي lambda de x fois cosinus de x plus nu de x fois sinus de x. نعوضو هذه هي ln cos x fois cos x وهذه شنو هي x sinus de x. هذا هو la solution particulière. هذا est la solution particulière de E. Ok. جبدنا la solution particulière. Solution homogène. Do y est égal à y0 plus yp. Ok. Donc y0 شنو هو لوندا يا cos de x plus nu sinus de x plus yp كما خرجنا yp هو ln ديال cos x fois cos de x plus x fois sinus de x. اوكي هذا هو لا solution